ألم تر أن الله يسجد له من في السماوات ومن في الأرض والشمس والقمر والنجوم والجبال والشجر والدواب وكثير من الناس وكثير حق عليه العذاب ومن يهن الله فما له من مكرم إن الله يفعل ما يشاء۔ آیا تو نہ گندئے کہ بے شک اللہ ءَ سجدہ کنت ہرچی کہ ماں آسمانانی تہا ہست و ہرچی کہ ماں زمین ءِ تہا ہست، و روچ و ماہ و استار و کوہ و درچک و جناور و بازیں مردمے و بازینے ہست کہ جاگیر بتگ آنی سرا عذاب، و ہر کسا کہ اللہ رسوا بکنت، نی نیست آئی ءَ عزت دیوکے، بے شک کہ اللہ کنت ہرچی کہ بلوٹی۔ ادا چہ سجدہا بازیں مفسریناں فرمانبردار بیگ مراد زرتگ کہ آئی ءِ حکمانی دیما آ درستانی گردن جہل انت و کسا مجال نے کہ آئی ءِ حکما واپس بکن۔ و اشانی نزیکا آ سجدہ و بندگی مراد نہ انت کہ آ ذوی العقول، بزاں جن و انسان واسطہ خاص انت۔ و لہتے مفسراں ادا آئی ءِ حقیقی معنی مراد زرتگ، نہ کہ مجازی، بزاں دراہیں مخلوق اللہ پاکا سجدہ کنت، ہر کسی وڑ و پیم دگراں، ہنچو کہ فرمان انت سورت بنی اسرائیل ءِ 44می آیتا، وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ وَلَكِن لَّا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ۔ بزاں ہر چیز اللہ پاک ءِ تسبیح ءَ بیان کن، بلے شما آیاں نہ فہمے، نہ سمجھے۔ و دگہ جاگہے بیان انت سورت نور ءِ 41می آیتا، كل قد علم صلاته وتسبيحه، بزاں کہ ہر یکے وتی نماز و پاکی بیان کنگا زان۔ و ہنچو کہ لہتے حدیثانی تہا روچ ءِ سجدہ کنگ ءِ وڑ و پیم بیان انت۔ ایشی سرجمیں بیان سورت یاسین ءِ 38می تہا ہستیں۔ بہرحال اے دوئیں معنی وشاں و درستاں کہ دراہیں مخلوق اللہ پاک ءِ دیما عاجز انت و گردنش جہلاں و ہمے پیما ہر یکے اللہ پاک ءَ سجدہ کن و آئی پاکیا وتی پیما بیان کن، ہنچو کہ چہ گوستگیں آیتاں زانگ بی۔ پدا ہوں زانگ لوٹیت کہ ادا اللہ پاک ءَ ماہ و روچ و ایدگہ پمشا گچین کت و آورتاں کہ دنیا ءِ تہا اشانی بندگی کنوک ہست و آیانا گوشگی ات، اشانی کہ شما بندگی ءَ کنیت، اے درا اللہ پاک ءِ دیما وت عاجز و بے وساں و اے وت اللہ پاک ءِ بندگی و عبادت ءَ کناں، اے چون معبود بیت کناں؟ وكثير من الناس، اے ہما موحد انت کہ پہ وشدلی اللہ پاک ءِ بندگی ءَ کننت۔ وكثير حق عليه العذاب، اے ہما مشرک و بیراہاں کہ آیاں اللہ پاک ءِ دین ویل کتگ، پمشا عذاب ءِ حقدار بتگاں۔